قبرها وريات سالساي معرف نيمود داتا زلا فقدي كلاتنا حبيرنا خنم بباينا ندحر دات خصوصي خلي دسم بلن نير قبرها وريات سالساي معرف نيمود داتا تقصي ندحر دات خلي كلاتنا بحنسب كنبلاينا مساي كتب ليكم أنا خبلي مو صاتكم ددحري كتب ليكم أملاخ بلو عاولكم بلو أملاخ بلو ننفس وكف كاب كفاتو إنا ملسة ننتي كبار خكم سي نودو أتنسيو كدمو خلو نبختكم الأخ كده ما عندنا كلنا أنا عاولنا خنولينا أملاخ بلو ننفس وكفكم كاب كفاتو الناملسة كاب كفاتو الناملسة من انتي كبار خكم سي من انتي كبار خكم سي نودو أتنسيو قدمو خلو نبختكم الأخ زاق الأملاخ زينا خنكافل اسكا داونا حفا بيلنا بقال كاجيركا تزاربني نبلو نقويت ذات قصزيا ولا خيت سبخت كلا ملغت اللواي كيت سبكت كلا انت عايز بزلو أملاخ سي ننفس وكفكم نخلاتنا بزلنا مالتي أمولا أنا منزلو ننفس وكفكم كم من تاينا ملسة اسكا كاب كفاتكم اسكبلو كاو نوركم اسكبلو كاب حاتياتكم اسكبلو كابو إنا ملسة نمن تاي ملسنا منتي كبار خنادم እግዚአብሔር አምላኽና ናቦናን በወድኻ በኢየሱስ ክርስቶስ ስም ነመስግነካ አለና አብዛ መዓልት እዚኣ ድማ ንልብና ተዛረቦ ቃል ስለዘለካ ክብር ንህበካ አለና ወአምላኽ ንነፍስ ወከፍና ካብ ክፍአትና እናመለስካ ምእንቲ ክትባርኸና ኢልካ ንወድኻ ኢየሱስ ክርስቶስ ስለዝላኽካልና አዚና ነመስግነካ አለና ወአምላኽ ሰናይ ግብር ስለዘለና አይኮነን دخامنا تفلتو حمقنا تفلتو سنفنا تفلتو يغا جناخ كابو إنا ملسكا كاب كفاتنا ملسكاس كتبارخنا دما سلازم مدبكا كبرنه بكالونا جزينا ساعتنا كل نسخة تركبه بشم تفكر ودخا يسوس كرسوس كتبل آمين كفلو زي أبي راملخنا تمسكني يخون أبزي حسب زي انحر دارينا يخوينا يتروسيو ززاربهم زلو نتوم دك إسرائيلي دماغ زارب زلو نا يهودي زارب زلو سلمن تايكم يقولوا مالو نبتي نب كلمة تندحر دامتينا خوينا زقرم تاريخنا نري أبت مجمرتا هذا سنكول كما تصنديو أتحيزو زسنكله تزاويرو كذا يفلت أتبل تاتقسي كابزول لدا تحيزو تزاويرو كذا يفلت جن سرح دنيا إدمانيرو كم سرح تقوت يروز سرح دمانيرو وين صيرهم نبتات صبغت تتبع البوتا يمسوما أبا أخوينو انتاي قبر يلمن كم سرح نعو انتاي يانيرا بقى سرح يانيرا نقوه وسدو أبا أخو في لي وعد أبا أخويني لمن جنزب وهابو جنزب حيزو دمان تاي قبر نقزو خيد مالتي جن كاب كل عنتو كاب زولد أتحيزو جن تزاويرو أي فلتني بزحات كهنات ريوم ويوم بزحات أقلقلتي ريوم ويوم بزحات نعم لخصبات بو حليفهم يوم أبتي بيت مقدس كأتون كوتسون كلو نخندا يزاك المسيلكم اسكا عدميو لك اسكبلو عدميو لك عبك ريوم ويوم يفلت ويوم كهنات اللو أقلقلت اللو صحفت اللو فريساويان اللو بزحات سبات كأتون كوتسون كلو كجبروا زغلو عند حرد آدنجي صوم كوينهم أبزح حبي لهم يوم جنزب زهبوا ساعتا زعابيت نجر أتاخ جبروا زغلو نجر تدعى بقى وش دنجي صوم لون تدعى كوينهم بزح زبالة جنزب يوم زهبوا جن كفوس وأيكالون كابتزلو تقندن أوران زخونة نجر نعو كم سبو كم مزنو كم عدميو تفوسو كاتون كوتسن أب كل بوت هذا ما كسره ناتو أتاو خلوجن نايفوس نجر جن ترأيو أي فلت
ጴጥሮስን ዮሐንስን ናብቲ ቤተ መቅደስ ወንጌል ክሰብኩ ኢሎም ክመጹ ከለው በታንሱ ዝቕመጠላ በታ ጽብቕቲ ትበሃል ደገ ይሓልፉ ስለዝነበሩ ገለ እንተሃብዎ ኢሉ ይልምኖም ነይሩ ጴጥሮስ ድማ ጠምተና ኢለው በቃ ጠምተና ራእየና ኢለው እሱ ድማ ፍታ ጽሕፍቲ ትገርምያ ተኩሩ ጠምቶም ያ ትብል ታጠቅስ አተኩሩ እንታይ ገይሮም ጠሚትዎ እንታይ ማለት እዩ ምናልባት ጴጥሮስ ታይ ንሕናሲ ናይ ገንዘብ ሰባት ኣይኮንናን ከም ትርእየና ዘለኻ ወላ ሓንቲ ኣብ ጁባና ከማን ገንዘብ የለ ወርቂ የለ ብሩር የለ ከምዛ ትርእየና ግን ካብ ወርቅን ብሩርን ዝዓቢ ዝበልጽን ከም ዘለዎ ግን ጴጥሮስ ኣብ ውሽጡ ግን እንታይ ይገብር ነይሩ ይሓስብ ነይሩ ካብ ወርቅ ንላዕሊ ክህቦ ይኽእል ካብ ወርቅ ንላዕሊ ክገብረሉ ይኽእል ዝብል ግን ኣብ ውሽጡ ነይሩ ካብ ገዛእ ርእሱ ዘይኮነ ዳሕራይ መስኪሩ ዋይ ካብ ገዛእ ርእሱ ዘይኮነ በቃ ካብቲ ኣብቲ መስቀል ዝሞተን ደሙ ዘፍሰሰን ዘተዓረቆምን ኢየሱስ ክርስቶስ ካብቲ ሓይሉ ዝተላዓለ ግን ሓደ ሎማዓንቲ ኣብ ህይወቱ ተራእዩ ዘይፈልጥ ነገር ክገብር ከም ዝኽእል ግን ኣብ ጴጥሮስ ካብ ወርቂ ንላዕሊ ካብ ብሩር ንላዕሊ ኣብ ውሽጡ ስምዒት ነይሩ ጠምተና ክብሎ ከሎ እጂ ኮም ኢልዎ ወርቅን ብሩርን የብልናን ግን ዘለና ግን ንህበካ ኢሎሞ እስከ ዘለና ንህበካ እስከበሉ አለን እስከበሉ ካብ ወርቅ ንላዕሊ ኣብ ውሽጠይ አለን እስከበሉ ካብ ብሩር ንላዕሊ ኣብ ውሽጠይ አለን እስከበሉ ከምኡ እኳ ይዝብል ካብ ዓለም ዝበልጽ ኣለኩም እኳ ይዝብለና ካብ ሰዓርቲ ኣጸቢቕና ንበልጽ ኢና ክብል ከለኮ ንመን ተኣማሚን እዩ እስከ ንክርስቶስ እስከበሉ ንክርስቶስ ተኣማሚን እኳ ኣብ ኢየሱስ ክርስቶስ ተጸጊዑ እኳ እንታይ ዝብል ዘሎ ጴጥሮስ ሕጂ ከምኡ ዝብል ዘሎ ወርቂ የብልናን ካብ ሰባት ንሕና ንደኪ ብሩር የብልናን ክትርእየና ከለኻ ግን ሓደ ነገር ግን ኣለና ኣብ ውሽጥና ኢሎ ብሽም ኢየሱስ ክርስቶስ ናዝሬታዊ እንታይ ግበር ኢልዎ ደው በሊሉስ ብኢዱ ሒዙስ ብድድ ተበሎስ ንመጀመርያ ግዜ ኣብ ዕድሚኡ ተዛዊሩ ዘይፈልጥ እንታይ ኮይኑ ተንቀሳቒሱ ዝሊሉ ዝብለና ስር ኢሉ ዝብለና ከምዚ ንዓመታት ኣዳው ተጨባቢጡ ዝነበረ እውን ኣይኮነን እቲ ሓይሊ ዝተገለጸ ኣዝዩ ተኣምረኛ ዝኾነ ከምዚ እስከ ድሓን እግርኻ እስከ ተንቀሳቐስ ኣጆኻ በል ደው በል ገለ ኣይኮነን ነይሩ ኣብታ ጽሕፍቲ ተዳኢልና እንታይ ትብል ስር ኢሉ ድማ ተሰራሰረ ዝብለና ክሳዕ ክንዱ ዝኣክል ሓይሊ ንኣካላቱ ክፍውስ ዝኽእል ናብ ኩሉ ክዝርጋሕ ዝኽእል ተጨባቢጡ ዝነበረ ኣካላት ክንቀሳቐስ መትንታት ኩሉ ክፈታታሕ ኣብ ጴጥሮስ ክንድኡ ዝኣክል ካብ ወርቅን ብሩርን ዝበልጽ ሓይሊ ዘለዎ ጸጋ ነይሩ ክብርና ኣምላኽ ይኹን ልክዕ እዚኣ ኮይና ሰብኣይ ምስ ተፈወሰ ድማ በቃ ምሳታቶም ለጊቡ ይብለና ምሳታቶም ለጊቡ በቃ በዓል ጴጥሮስ ኣብቲ ገበላ ሰሎሞን ማለት ቃል ኣምላኽ ዝሰምዕሉን ዝእከብሉን ቦታ እዩ ኣብቲ ቤተ መቅደስ ናብኡ ምስ ከዱ ኩሉ ግዜ ሰባት ክሰምዑ ቃል ኣምላኽ ስለ ዝኾነ እቶም ዝረኣዩ ዝፈልጥዎ ሰባት እዚ ዳእታ ኣብታ ጽብቕቲ ትበሃል ኣፍ ደገ ኮፍ ዝብል እንዲ እንዳበሉ ኩሎም ተኪሮም ይጥምትዎ ነይሮም ጴጥሮስ ሽዑ ዝበሎ ቃል ኣሎ ተዓንቶ ዝበልኩም እንታይ ኢልዎ ንምንታይ ኢኹም ንሕና ባዕልና ብሓይልና ከም ዝገበርናዮ ነዚ ነገር እንታይ ትገብሩ ኣለኹም ንዓና ትጥምቱ ኣለኹም ንሕና ኣይኮንናን ጌርናዮ ኢሉ ስብከቱ ብኣያ ተበጊሰ እታ ስብከት ዝጀመራ ስብከት በዚያ ንምንታይ ንዓና ምክንያቱ እንታይ ክገብሩ ጀሚሮም ንሳቶም ንገዛእ ርእሶም ዘይጠቕሙ ሰባት ከም ዝኾኑ ንሳቶም ወላ ሓንቲ ነገር ከም ዘይብሎም ክብረት ክወስዱ ከም ዘይደልዩ ክብረት ክወስድ ዘለዎ እቲ ዝተናዕቐ እቲ ገጾም ዘገልብብሉ እቲ ኣብ መስቀል ዝሰቐልሉ ጡፍ ዝበልሉ ክወስድ ስለ ዘለዎ ጴጥሮስ ሓንቲ ቃል ተዛሪቡሉ እስከ ኩላና ክንብላ ኢና እቲ ይበሉ ንስኻትኩም ዝሰቐልክምዎ ኢየሱስ ኣምላኽ ግና ንዕኡ ኣኽበሮ ክብርና ኣምላኽ ይኹን ዝዛረቦ ዘሎ እንታይ ዝብል ዘሎ መሲልኩም ህዝቢ ተኣኪቡ እዩ ቅድሚ ቅሉ ሰሙናት እኮ ኩሎም ዞም ሰባት እዚኣቶም እንታይ ኢሎም ኣድሚፆም እዮም ከምዚ ዝኣመሰለ ሰብ ብሂወት ክነብር ኣይግብኦን እዩ ይሰቐል ኢሎም ብሓደ ድምፂ ቃል ሂቦም እዮም ዞም ሰባት እዚኦም መራሕቶም መስሓቲ ስለ ዝበልዎም ከም መስሓቲ ተቐቢሎምዎ እዮም ብዒንቶም እናረኣዩ ተኣምራት እናተገብረ ለምጻማት እናነጽሁ ኣጋንንቲ እናወፁ እናረኣዩ ከለው ግናኸ ከም መስሓቲ ከም ሓሳዊ ቆፂሮምዎ ሰቒሎምዎ ይሰቐል ድማ ኢሎም ነሰቦ ሕጂ እዞም ሕጂ ጴጥሮስ ዝሰብከሎም ዘሎ ሰባት ትማሊ እንታይ ዝብሉ ዝነበሩ እስከ ይሰቐል ይብሉ ነበሩ እስከበሉ ይሰቐል ይብሉ ንሳቶም በቃ ሕሱር እዩ ግናኸ ጴጥሮስ ድማ እንታይ ይብላ ኣሎ ንስኻትኩም
احسيركم نسخاتكم سقلتو خينكم جناخ من أخبير ويز وزلسك أملاخ بلو أملاخ جنا أخبيرو سلستين قالت كدغمني هراي قصيلو بيتروس دمان تايلو مسيلكم بيلاطوس كفتحو دليو بيلاطوس كفتحو دليو نعتاتهم كل منهم كله أربعة غزي بدل لا يرخب كلن يلو مجمرتا مرمي ريو بدل لا يرخب كلن يمسلهم إيكو يغبرالو ምናልባት ማይክሮፎን እንድሕር ደኣ ኣስተውዒልኩም ከንኩም ገሪፈ ክፈትሖ ምስ በሎም ኣይፈቐዱሉን ተኻለይተ ድማ ናብ ሄሮዶስ ደድዎ ኢሉ ሄሮዶስ ድማ ጽሒፉ ናብ ሞት ዘብጽሕ ነገር ኣይረኸብ ኩሉን ኢሉ ድማ ደብዳቤ ሲል ናብ ጲላጦስ ሰዲዱ እሱ ድማ ኢሉዎም ናብ ጲላጦስ ሰዲደዮ ጲላጦስ ድማ እንታይ ኢሉ ولا حنت ناموت زبصح ነገር يبلون يلوني حج دما كفتحو يلوم ابيمو شو عندنا حدا حتى حاتيتو مرميريو حنت بدلكوا ايرخب كلن سلازي غريفدو كفتحو مسبلهم كمزز امسلسب بيوت كنبر ايغبون يلوم مليسوم رابعيت استزاربهم قال جن مو عمت حنسا كفتح لكم يغبو يمو سب نعو دخفت حالكم انتاي تقولون سؤال نعو سقلو نمن فتحيه لما نبربان نعو انتاي قبرلنا فتحلنا ابتا تقصص بربان دما انتاي نبريات بل اسكا قتال نفس اسكبلو قتال نفس زوم سبات زياتهم سي كاب حاده صدقي يزغبر كاب حاده نام الله زفرح كاب حاده ابر زي بلو كاب حاده نموت زبص نجر زي بلو عينتم النار عيو كاب نزي تفتحلنا نمن فتحلنا يلمو نتيك قتال نفسي نبربان فتحلنا بطرس نزي اي بار امسي انتي لهم مسيلكم نسخاتكم بيلاطوس كفتحو انادل يخلو نعو يسقل إلكم نبربان نتقتال نفس جنا كفتح زلمنكم سباتكم املاح كابزا هيوت زي اي حلون رايو سالسيت عندنا بطرس كجلص كلو نسو هيوت زب رأسي هيوت يعتول تطاس هيوت زب ناي هيوت منشي ويتانا يسكرسوس بزعبازي دقاقي مو تسبي خلو مالو أو أبتي بيت المقدس لك بقى إذا أمن نايزل عالم هيوت ألو ويلو السبا خلو جزيل كمتي أبوي برسو هيوت زلاتو أنا دما كمو هيوت كبخيل يلو تزاري بومي أملاخ بتحدو ود زامن كله نايزل العالم هيوت كركب منبر كيتفسي نودو بجا خصعذب كساع كندزي أفكارات بايلو تصحيف اللي زلو ناي هيوت منشي زغنا نتزل أخكايو ودخا يسوس كريستوس كفلتو زيا انت عينهم نيرو نايزل العالم هيوت يا برسا مكا مفلاتو تراين يسوس كريستوس جن مكا نعو انت يجرمو يسقل لهم جنا كسقلوا خلوينا بطرس نزل سبكت زمصو زلو انتاي نزل مستفوسه نساتهم كم زغبرو انت عينت حيلي زلو وينم يحسبوا سلا زلو بطرس كنا انتاي زلو نو احنا يكوننا نيزم زلو بتخالد ما انتاي زلوم زلو مسيلكم نساتكم كسع كندزيكم كفؤات زلوم زلو اسكا كفؤات اسكبلو تونكولنياتا اسكبلو انتاي زلوم زلو مسيلكم نساتكم نتي هيوت زهب نعو قريفكم سي نتقتل نفسي يفتح لنا زبلكم سباتي خومي زبلهم زل نعو نيسو نتراسي وتسي عم مسكل سقيلكم ويخوم يزبلهم زلو هجرايو سلست عدل كبوم كله اغزيابير مجمرتا نودو يسوس كريستوس مسمص انا بزا مدر زيا نابتوم ناتو مصه اتوم ناتو غنا انت يغبرون أي تقبلون سلازي يتقبلوا بغطتا يسوس كريستوس قصو مليسو نابكالا أي كدن اكوادا سلست عامتن شدشورهن ملو أب إسرائيلن كبابيان ونجل كسبخ كملسو نابو كمسو بزتفلالي عينه أبتناي قبرا هوريان تايلو لهم سيلكم النازورة صبوغ زقابر اسكبلو كل بوتاتات حموماتهم النافوسة بمثلاتات النعرد
ንሱ ካብ ኣምላኽ ተሊኹ ከም ዝመፀ እናገለጸሎም እናብራሃሎም ግናኸ ብመጠን እቲ ንሱ ዝገልጸሎም ብመጠን ክንድኡ ድማ እንታይ ኮይኖም ልቦም እናተረረ ክኸይድ ከሎ ኢና ንርኢ ስለዚ ይተቐበልዎ እናተረረ ሽዑ ናብ ምንታይ ከይዱ ከመይ ገይሮም ከም ዝቐትልዎ ከመይ ገይሮም ከም ዝሰቕልዎ እንታይ ክገብሩ ክሓስቡ ከለዉ ክምህዙ ከለዉ እቲ ክፍኣት ክገልጾ ስለ ዝደለዉ ኢየሱስ ክርስቶስ ንጽብቆም ይጽዕር ንሳቶም ድማ ንኽፍኡ ክምህዙ ክሓስቡን ከለዉ ኣብቲ ጽሑፍ እንታይ ይብለና ከመይ ገይሮም ከም ዝቐትልዎ ይማኸሩ ነበሩ ከመይ ገይሮም ከም ዝሕዝቡ ኣብ ሓንቲ ድማ ከመይ ከም ዘጥፍእዎ ትብል ጥቕሲ ድማ ኣለ ከመይ ከም ዘጥፍእዎ በቃ ካብቲ ጽልኢ ዝተላዕለ ኢየሱስ ክርስቶስ ንሱን ዝገብሮ ዘበለ ኩሉ ክድምሰስ ይደልዩ ነይሮም ኣብ መወዳእታ ድማ ክፈርድዎ ከለዉ ከመይ ገይሮም ፈሪዶምዎ መሲልኩም ተን 4 ፍርድታት ኣብቲ መጽሓፍ ቅዱስ ክንምርምር ከለና ብዳርባ እብኒ ምቕታል ኣሎ ብሴፍ ክሳዱ ተቆሪጹ ከም በዓል ዮሐንስ ዝምቕተል ኣሎ ብማሕነቕቲ ዝቕተል ኣሎ ኣብ ዕንጨይቲ ድማ ተሰቒሉ ዝቕተል ኣሎ እዚአን እየን ተን ፍርዲ ካብዚኣተን መጽሓፍ ቅዱስ ክንርኢ ከለና ኣብ ዕንጨይቲ ምስቃል ማለት ኣዝዩ ከቢድን መሪርን እዩ ኩሉ ግዜ ዝጠቕሳ እዚኣ እንዳሕና ተስተውዕሉ ኮይንኩም ኣብ ዕንጨይቲ ዝስቀልሲ ብመን ዝተረግመ እዩ ብእግዚአብሔር ዝተረግመ እዩ እንታይ ማለት እዩ ብዳርባ እምኒ ሙማት ይሓይሽ እኳ እዩ ብሴፍ ሙማት ይሓይሽ ማለት እኳ እዩ ብማሕነቕቲ ሙማት ይሓይሽ ማለት ኣብ ዕንጨይቲ ዝስቀል ግን ሙሉእ መዓልቲ እዩ እንታይ ክገብር ዝውዕል ክፀዓር ዝውዕል ኣብ ሰጣሕ ጎልጎል ኣብ በሪኽ ፀሓይን ንፋስን ኣብ ዘለዎ ተገሪፉ እዩ ድማ ናብ መስቀል ዝስቀል ካብ ዝገርም እቲ ናይ ውሽጢ ጻዕዳ ቆርበት ክሳዕ ዝረኣይ ተገሪፉ ደምና ፈሰሰ ኣብ ኣካላት እዩ እንታይ ዝኸውን ኣብ መስቀል ዝስቀል ክሳዕ ክንድዚ ክፉኣት ኢኹም ኢሉ ንምግላጽ እዩ ሕጂ ጴጥሮስ እንታይ ዝብሎም ዘሎ ኣበር ዘይነበሮ ንስኻትኩም ይሰቐል ኢልኩም ነቲ ቀታሊ ነፍሲ ግና ንዕኡ እንታይ ኢልኩም ይፈታሕ ኢልኩም ኢኹም እዚ ምስ ኮነስ እቲ ሰማይን ምድርን ዝፈጠረ እግዚአብሔር ክሳዕ ክንድኡ ርሕሩሕ ክሳዕ ክንድኡ በቃ ፈቃር ምዃኑ ኣብዚኣ ትግለጽ ራዩ ናብኦም መጺቶም ናቱ ኣይተቐበልዎን እንደገና ሰቢኹሎም ልቦም እናተረረ ኸይዱ ኣብ መወዳእታ ድማ ከመይ ከም ዝሰቕልዎ ሚሂዞምሲ ኣብ መስቀል ሰቒሎሞ ክሳዕ ኢየሱስ ክርስቶስ ኣምላኸይ ንምንታይ ሓደካኒ ክሳዕ ዝብል ክሳዕ ክንድዚ ከቢድን መሪርን ነይሩ ናይ ኢየሱስ ክርስቶስ ንሕና እንተ ንኸውን ነርና ገጽና መመለስና ድሕሪ ሕጂ ናብዞም ህዝቢ እዚኣቶም ዝበሃል ነገርሲ ብፍጹም ኣነ ብለኩም ኣለኹ ከምኡ ምበልና ነርና ምሕረት ኣይግብኦምን እዩ ብጠቕላላ እዚኦም ክጠፍእለዎም ካብዛ ምድሪ እዚኣ ምበልና ነርና ትፈልጡ ዲኹም ኢየሱስ ኣብ መስቀል ኮይኑ ዋቦይ ዝገብርዎ ነገር ኣይፈልጡን እዮም እሞ ይቕረበለሎም ኣብ መስቀል ተሰቒሉ ናብ መቃብር ኣትዩ ካብ መቃብር ምስ ተንስአ ብጸጋ ምስ ወረደ ምስ ተገለጸ ምሕዋይ ሕሙማት ምስ ኮነ ከምዚ ሕጂ ንሪኦ ዘለና ጴጥሮስ ክዛረብ ከሎ እዞም ኩሎም ህዝቢ ናብኡ ምስ መፅሲ ከምዚ ኢልዎም እንታይ ዝብሎም ዘሎ መሲልኩም ኣምላኽ በሎ ካብ ኩሉ ክፍኣትኩም በሎ እናመለስ ክብርና ኣምላኽ እዩ ሕጂ እንታይ ዝብሎም ዘሎ መሲልኩም ንስኻትኩም ናባኻትኩም መፂኡ ኣይተቐበልኩምዎን ሰቢኹልኩም ድማ መሊስኩም ገዲድኩም ኣብ መስቀል ሰቒልኩምዎ ግናኸ መይቱ ምስተንሰስ ኣብታ ጥቕሲ እንታይ ትብል መሲልኩም መእታ ንዓኻትኩም ካብ ኩሉ ክፍኣት እናመለሰ ክባርኽ ኢሉሲ ንወዱ ምስተተንሶ ካብ መቃብር ምስተተንሶ ቅድም ምሲ ናብ ኣሕዛብ ዝኣኹ ከምኡ ዲ ዝብለና ዘሎ ከምኡ ዲ ዝብል ዘሎ ምስተተንሶ ቅድሚ ኩሉ ናብ መን ለኣኹ ናባኻትኩም ምእንቲ እንታይ እስከ ምእንቲ ክባርኸኩም እስከ በሎ ምእንቲ ክባርኸኩም ኢሉ ምስ ሰቐልዎስ ደም ምስ ፈሰሰስ ተጣዒሶም ኣብ ቅድሚ እግዚኣብሔር መፅኦም ወኣምላኽ ንጹህ ደም ስለ ዘፍሰስና ኣይኮንን ኢሎም ከምኡ ስለ ዝኾነ ኣይኮነን ዝብል ዘሎ ካብ ክፍኣት ናብ ክፍኣት
كابتونكول نابتونكول كاب عمس ناب عمس نيسوس كريستوس أمسكال مسكالهم صبق غيرهم كم زحسبوا غيرهم يم زحسبوا نيرهم جناخه أيكونن يسوس كريستوس مستنس دماس حجي وين اسكبلوا مساي كاب كفاتكم منا ملس نمنتايكم ولا لهم سيركم كم موت مستنسون أنصار يسوس كريستوس تنسيهم نهواريات كساددوهم جميرهم أنصارهم كل علو جميرهم كبك تسكلوا دك مزامرتهم وسيدهم هو أي تنسن نحنا دك إسنا خلنا يلهم يحسوت فترة فترة جميرهم كاب زغف كفات يلنا ترتنا قيبلو هو تنسيو ورديا من جيرمهم حلوا وزولوهم سبات أصوار زحزو سباتهم ملو ليتز نبرو سباتهم تايز قبر زلوا مسيلكم ماتيهم نحنا ندحلنا خلنا نسون تاي كوينيس كتنسيو سكبلو تنسيو أقول ما نقعد أتنسى كامبر دحن نزياتهم سيقدفهم أنا نعخذ قوون هزبي بمليون زغط صار كبكاي ديلوس ولا استمليسين أباتهم سديدو قدم خلو اسكا قدم خلو اسكبلو قدم خلو تمليسون أمن سديدو وميلون نباي نباخا ناي مجمرت تاي مالتيو اغزيابير فقرو زي ودا محرتو نزل عالم تصنيعو كبل كلو ابزي صبو غيرنا كنردو يغبانا مخنياتو ززاربو زلو بيتروس انت ايزو زلو مسيلكم كاب كل خفاتكم ناملس اسك كاب كل خفاتكم ناملس اسكبل هو اب جيجا اب كفاتنا راي خلوسي نعو ايكونن زري اسك مدحانهم اسكبلو بقى مدحانهم يزقدسو نسو انت يزقبر دحان ابزو خوين له زخر الصعي كابزي عباته ملسي دحنصص تدع سجير كادماس اوكي كابزي عبل تملس كسع ما استدايلنا خويناس هيوتنا نام مقابر كسع تورد هرموت غنا حنسا فردي تدالي الاملاخ يحلونا حواتي بهيوت كلنا غنا ابن نخدو زبله كل جيغاتات كغاتم كلو እግዚአብሔር እንታይ ይደሊ ተዳይልና ኮይናስ እስከ ክንምለስ እስከብሉ ወንምንታይ ክምልሰና ደሊ ተዳይልናስ ታጥቅስ በዓላት ትዛረብ ካብ ክፍዓትኩም እና መልሰስ ክባርኸኩም ሰላም ክህበኩም ዕረፍቲ መታን ክህበኩም መታን ሓጎስኩም ክበዝሕ መታን ንዓኻትኩምን ንደቅኹምን ንደቅደቅኹምን በረኸት መታን ክኾነልኩም እሲ እግዚአብሔር እንታይ እስከ እና መለሰ እስከብሉ እና መለሰ نحنت نشتي صبو تدارين وغيرو أزيو النعبة مالتي أزيو النعبة متى أنتي كنقبر متى نحنا ناو متى كنقرو نشتي نقر منياتو حنت سقوم تتدا قريبنا يا خوينا زيابير أملاك كندي سقوم تخمس قرونا كلاتنا نفلت اسك نتاقونا نازلو داقما يعدل على لك يسكبلوا حنسا ترى يكون نعدل الناس كبلو محرتو اي تودئن اسكنبلو لا بحكي رايو اي تقبلون كسب كلهم جميرو سقيلهم هو محرت كبر لهم يلو مستنسد ما ونجيل سبخ لهم يلو مدحان متان كرهو متان كبارو اما صحف قدس تدارينا يخوينا داقم عدل زتوهابهم سبات شحن ميتين ازيوم بزحات ذكروا دينا تطفوا ود حكي ذكرين حكي أما صحف قدس له طفود نبو تايلو زلنا هبنيلو النوص أبيلو يبك بزي كي تحقوس يهيبو مسكدة دما أمنتا يتفوي زلنا أبزموتن أبعبدانن أب كل النجارات السود فيوس مس حسما دما قارف كبل عجميرو يزلنا حد النجار حاسيبو أبيت أبوي أنا زي كونكس ولا أدو زي كونس كندي بارو تالو بليعم تايز قبرو زترفهم لياتل تاتا ساكن أجيبهم بلي عمسي زترفهم باروت قالوا سلز تجدد استرفناتهم كبلي عيلي زمن سزلوا كباب زمس قارف مس حسماتات أبزي زبل بقى أنا أبوي زي ملس جنزبوت فيلو بقى زلوا زبل كله بيلو تراي إيدي زمن جنزب هيزي كونن زمن سزل تاتقستات بس أرحيق مصراعي اسكبل بقى كبرحو كلهم مصراعيو ودي متيلو نتايلو بقى بس تعصف برغت حكي كدان كيرول جامع قيرولو كاكيم قبرولو سبحتي بالحردو نبلع نتحقوس زودي تفي نيرو ترخيبيو ميتو نيرو هياو كوينيمو نعو نبلع نتحقوس كبرنا من الله خيخون داك ما يعدل لنا حوات
أملاخ كاب كل خفاتنا إن ملسة مأتان كبارخن مأتان هيوت كبنا حتيات كنجبر كل الناس بقى بحتيات كثر دا يكون إغزابير أملاخ منياتون تايلو نودو عالم بو قد عند أمبر نعلم كفر دا سنتاي قبرن أي لاخن كساتنا مدات عقلنا حتياتنا أيكونن إغزابير زجنقون تاي تداين لهنا ناي مملاسنا حتى ناب إغزابير ناي مملاس بقى أنا إغزابير يملس الله خنبلو خلنا يداو زرقحو أنا دا أمم محرتي نزل علم ينبر ندي نمنتاي ماتان كبارخن بكل نجار أبراهام كو نإغزابير قديفو خيد هكا كابت إغزابير زاززو قديفو خيد مك مس أجار آتيو كاب أجار وليدو دحريو بزوح نجار أبيتو خين هكا أبراهام ديو ناب إغزابير تمليس ولا إغزابير ناب أبراهام تمليس إغزابير ناب أبراهام تمليسو نا أبراهام دما بلوي ولا نحكي أناس قبلو تقول زغل الأملاخي نعيش أنكن نجار يلني له هجي حدا نجار كابخا يدل يالله خيلو أمن تاي تملالس له أو أمكن ما يتملالس تاي دما خوني له فصون دما خوني له أنا مساخة كده نيك حدث ودليل له هاي خطأ مساخة حدث يدل له داك ما يعدل كبكا يدل له عدل عندنا أنا عايز نجار تتقملوا إلو بك أجن تاي له هجي أمكن ما يتملالس إغزابير أملاخ نعنا داقم عدل زهبنا أملاخي قويتا يبارككم تتصنطقساينا مو باخن ودينا لو ما عندي مساي كتب ليكم أملاخ بلو نفس وكف كاب كفاتو إنما لسه انتي كبارككم سي نودو أتنسيو قدمو خلو نبخاتكم سدر كلنا نصلي بزلنا يا اخوينا مس باستر نقا خوينا نصلينا قويتا يبارككم